نبدأ جولتنا من محطة القطار، ثم نتجه نحو باب بوجلود، ثم بعد ذلك نحو متحف النجارين، مرورا بأزقة فاس البالي. La ville antique de Fès, la ville historique, la ville qui fut considérée comme la première capitale du royaume du Maroc, son histoire est pleine d'événements et de changements. Une ville qui regorge de nombreux monuments historiques. مدينة فاس العريقة، مدينة فاس التاريخية، المدينة التي اعتبرت أول عاصمة للمملكة وعرفت تاريخا مليئا بالأحداث. المدينة التي تزخر بالعديد من المعالم التاريخية. توجد بفاس معالم أثرية تدل على حضارتها عبر العصور الإسلامية، ومن أهم ما بقي من هذه الآثار السور وبوابته الثمانية: باب بوجلود، باب الفتوح، باب البرجة، باب السمارين، باب جبالة، باب الكنيسة، باب سيدي بوجيدة، باب الخوخة، وأقواسها الرائعة والنقوش والزخرفة البارزة والتي ترجع إلى عهد المارينيين. ما يميز فاس بالإضافة إلى قصورها وأسوارها وأبوابها القصور التي شهد المارينيون على التلال والتي تطل على فاس من جهة الشمال. Fès fut fondée en 789, c'est-à-dire au 8e siècle, par Idriss Ier. Son fils, le sultan Idriss II, décide en 1809 d'y établir le siège de la dynastie idrisside. Dès 818, le sultan accueille dans sa cité 8000 familles des musulmans andalous. 7 ans plus tard, cette nouvelle population est renforcée par l'arrivée des Juifs, des Kiroanais de Tunisie. Fès devient rapidement le centre religieux et culturel du Maroc. يرجع تاريخ تأسيس مدينة فاس إلى سنة 789 ميلادية على يد المولى إدريس الأول. في سنة 857 قامت فاطمة الفهرية بتشييد جامع القروي، تم توسيعه فيما بعد على يد أو من طرف يوسف بن تاشفين المرابطي بعد استيلائه على المدينة سنة 1069 ميلادية. كما عمل على توحيد ضفتين داخلا، وبعد حصار دام 9 أشهر استولى الموحدون على المدينة سنة 1100. وفي سنة 1554 ميلادية احتل السعديون المدينة، وبالرغم من انتقال عاصمة الحكم إلى مراكش خص السعديون مدينة فاس ببعض المنجزات الضخمة كتشييدهم لأروقة جامع القرويين وعدد من القصور وترميم أسوار وبناء برجين كبيرين في الجهتين الشمالية والجنوبية لمدينة فاس. وفي سنة 1667 ميلادية تمكن العلويون من الاستيلاء عليها وبناء برجين كبيرين في الجهتين الشمالية والجنوبية لمدينة فاس. وفي سنة 1667 son jeune fils Idriss II accueille plusieurs centaines d'Arabes venus du Maghreb central et d'Espagne. Le quartier des Andalous est fondé par les musulmans réfugiés d'Espagne en 818. Youssef Ben Tashfin assiège Fès en 1063 et pénètre dans la cité en 1069. Fès se compose de 2 villes, l'une à côté de l'autre et entourée chacune d'une muraille.
Ils sont séparés par une rivière très rapide. La dynastie Almohade, Fès redevient la capitale de l'Empire en 1250, pour 2 siècles. La dynastie Mérinide, les souverains mérinides s'affirment comme de grands bâtisseurs. Ils font de Fès une cité prestigieuse. Les Mérinides aussi entrent deux politiques, l'extension de leur pouvoir en Afrique du Nord et la reprise du traditionnel axe sud-nord orienté vers l'Espagne. باب بوجلود هو أحد أهم بوابات السور المحيط بمدينة فاس القديمة، وهو المدخل الرئيسي كذلك لفاس البالي. تم الانتهاء من بنائه سنة 859 وتم ترميمه سنة 1913. Bab Boujloud, considéré comme l'entrée principale vers la Médina, construit en 1859, a été rebâti en 1913. نحن نتواجد بأزقة فاس البالي التي تعود إلى القرن التاسع، يعني ابتداء من سنة 818 ميلادي. هذه الوسيلة هي الوسيلة الوحيدة لنقل البضائع وخاصة الغاز عبر أزقة فاس البالي.
متحف النجارين واحد من أكثر المعالم شهرة في مدينة فاس، وأحد مواقع التراث العالمي. يوجد بساحة النجارين وسط المدينة العتيقة. بني في القرن الثامن عشر، وكان عبارة عن فندق بني في عهد السلطان المولى إسماعيل سنة 1711. Musée النجارين، l'un des meilleurs sites historiques, construit en 1711. Auparavant, c'était un hôtel, est devenu maintenant un musée où sont exposés des produits de bois et aussi le matériel avec lequel on fabriquait ces produits de bois à partir de 1997. أصبح متحفاً للحرف والمنتوجات الخشبية ابتداء من سنة 1997.
موعدنا في الفيديو القادم مع جولة ليلية بمدينة فاس. إلى اللقاء.